ہوں زریاب فیض، اسلام آباد ویک اینڈ نیوز کی طرف سے۔ ابھی میں موجود ہوں ریاست جموں و کشمیر کے ایک چھوٹے سے گاؤں نڑ کوٹھیاں میں۔ یہ راولاکوٹ سے تقریباً 52 کلومیٹر فاصلے پہ واقع ہے اور آج کے میرے مہمان خصوصی ہیں سردار سہد محمد۔ اور یہ وہ عظیم ہستی ہیں جنہوں نے 1947 کی لڑائی اپنی آنکھوں سے دیکھی۔ یہ ہمیں بتائیں گے کہ 1947 کی جو لڑائی لگی تھی آزاد جموں و کشمیر میں، وہاں کس طرح ہمارے لوگوں نے یہ چھوٹا سا خطہ آزاد کروایا، اس کے بارے میں یہ اپنی آنکھوں دیکھا حال آج آپ لوگوں کے سامنے بیان کریں گے سردار سہد محمد۔ تسیں کوئی یاد تھی کہ ایس ایریے پہلی گولی کتھے چلی سی؟ یہ ماڑی نالج وچ یہ آئی ہے، وہ گلے چلی تے پورا منگ چلی۔ ہاں۔ ہن اتنی پتہ بجھا نہ گیا۔ ہن جگہ دا اتنی نہیں نا صحیح نہیں ہوں۔ اے کائے نے بگلے جڑی چلی، اس نا تسیں پتہ؟ کائے نے بگلے چلی نا، سولم خان ایک مریا شہید ہوا۔ ہاں۔ ایتھے گولی لگی اس۔ وہ مال مویشی کھولی جوڑنا سا، اس کی روٹی کھونا سا۔ ہاں۔ اتھے رکھی۔ ہاں۔ پورا سامنے آئی ملٹری۔ تے انہیں گولی اتھے ماری اس۔ اچھا۔ ادھر منگ جیڑی چلی، وہ اللہ دیتا کوئی واپس کون ہوا۔ ایرا نو میں اتنی یاد نہیں ہے۔ ایرا نہیں میں بجھی ایسے۔ یہ ماڑے سامنے۔ ایسے تاس ہوں۔ ہاں۔ تے وہ مریا۔ تے اے ٹوپے اوپر ساڑے کیمپ لگانا سا فوجیاں نا۔ ہندوستانی فوج سی۔ پھر تھوڑا اتھوں ہوئے جو کمیونیکیشن ملونے سی کہ تھوڑا مار رہے ہوں، بم مار رہے ہوں، فائر کر رہے ہوں۔ تے اس وقت پھر پچھے ہٹائیاں آرڈر ملی نہیں کہ تس واپس آ جاؤ۔ واپس آ جاؤ تے تھوڑا شروع کر رہے ہوں۔ پھر ادھر ملاٹی تھوڑا ٹائیاں گئی تے ٹائیاں پھر کانوائی کرنی اسی کھچرے نہیں۔ امنیشن نڑے چلوں گی جلا سا۔ ہاں۔ تھوڑا پانچ مکے دا پھر شروع ہوئی ہے۔ تے او اس تو بعد پھر افرتفری پئی ہے، آپت آمنی پئی ہے، نہیں کوئی تاں دوڑیا، کوئی بڑے، کوئی گھر خالی ہوئی ہے۔ پھر ایک دو آدمی نہیں، ایک دو نہیں ہوش ہے نہیں۔ پھر گئے پونچھا، اچھے سیز فائر ہوا، پھر لوگ امن ہوا، پورا بڑے لوگ چھپی آئے۔ کسیں چھپے نے آسے، جنگلیں بڑے نے آسے، بانڈیا، تے بھکھے پیاسے چھپے نے آسے۔ کیونکہ یہ ملٹری لوڑنی آسی کر کریں۔ جیڑا لبنا سی نہیں اس مار رہے سے نا۔ پھوڑنے آسے، قید کر رہے سے، مار رہے سے۔ تے اس گلا لوگ چھپی ہے گسی بڑے، انہاں کول کیا بندوبست سا؟ کہاڑیے کول نے لڑائی ہونی، ہتھیار نہ سے۔ تے پرانے لوگ جڑے اسے سکھے سکھائے، انہاں پھر کنو کی ایک آدھ رفل پستول آسا۔ کہ سٹیوں کہاڑیاں انہاں دا حملے کری پئی ہے۔ نہ جس طرح اتھے آ مار رہے ہو۔ اچھا، اچھا۔ صبح اتنوں وہ اگ لائی تے سالمہ نے کوٹھا ساڑیا اس نی، کوئی قیدی اتھے سڑے، کوئی جینے ہی نہیں گئے۔ اے جڑی ایتھے بجھے سا، اے وی گل اسے بجھی سی کہ لوکیں نے گھر ہی ساڑے سی نی، کوئی یاد تھی اس نے؟ سڑے، جاوے نے پاسے سڑے، ساڑا پاسا نہر بچی آ۔ ہاں، اتھے نہیں گھر ساڑے؟ ادھر نہیں سڑے۔ اچھا۔ تے جاوے ساڑ نہیں تے کوئی ور تلاشیاں ہی نہیں، نہیں کرنیاں۔ ہاں۔ پھر، نمبرداراں نو چاچا سا، شان مولا نو ماواں، افسر خان۔ او شہید ہوا، او اتھے نو جینو پوڑی نہیں گیا سے۔ نہیں پتہ، تھرال مار رہی، اگے نہیں، اتنی کوئی پتہ نہیں۔ پھر اتنے بھی ایسے افرتفری پے گئی، سکول ختم ہوئی ہے۔ تے بعد وچ اچھی پنچھا، جنگ ختم ہوئی ہے۔ تے اس تو بعد پھر سکول کھلے تے اساں اچھی تھرال پڑھنا شروع کیتا۔ تے جدوں ایتھے حالات جنگ لگی نا ایتھے، ہاں۔ تے تسیں نے جڑے والد محترم آسے، او کھان آسے ادوں؟ او والد صاحب وی انہاں نی ہیلپ کر رہے سے، روٹیاں لے، نہیں تے انہیں دینے آسے مورچیاں وچ۔ مورچے کھلے نے آسے، نور ماتا نے کوٹے پیچھے سب جنگ لگی نہیں آسی۔ اچھا، اچھا۔ تے او پھر مورچیاں وچ کم کر رہے سے، دعا او بوڈی پینشن آنے آسے، انہیں جنگ نہ سی، دوئی دے لڑائی وچ شامل ہوئے۔ اچھا، اچھا۔ او قوم نی خدمت کر رہے سے۔ اس کے بعد او پھر ناولی گئے اٹھی، ایسے ہی نہیں۔ ڈیرہ ادھر چھوڑی ہے پھر۔ اپنی وقت پورا کرنے لگے۔ تے ویسے اوہ رے ناولی نے پاسے ڈوگرے نہ سے کرنے کا ہے؟ اوہ نہ سے کرنے۔ اے لوگ سارے چھپی گئے، یہ ناولی چھپنے سے۔ ہاں۔ بوستان صاحب، مولوی عبدالعزیز، اے بڑے بڑے لوگ چھپی تے آڑے ٹلیاں پر پار چڑھی ہے گئے ستیاں نے۔ اے ستیاں نے گئی پناہ ہی نہیں۔ مولوی عبدالعزیز، کیپٹن بوستان، ہاں۔ سارا مہندر، ایک سلیمان صاحب، او ماڑا ماما سا او۔ ہاں۔ بہت لوگ چھپی گئے، پھر ٹلیوں پر ہی لکڑیاں دو بننیاں، انہیں چاڑیاں نینے آسے دریا را پار۔ اے ٹلا لائے نا کڑی جا رس نی؟ او بن تو ہیری بن، یادگار ہونی سی اتھاں۔ اتھے لگانا سا۔ اچھا۔ ہاں، لکڑیاں دو بنھیاں، انہیں چاڑھنا سی جوڑے اوپر، بکریاں نیاں کھلاں لوائی، ہاں۔ انہیں پھوک چاڑھی، جنگوں بنھی۔ ہاں۔ اسی چاڑھی تے بندے چاڑھنے آسے، راشن ہی چاڑھنے آسے۔ پھر اتھاں مری گئے، صدر ابراہیم صالح انڈیا وچ پڑھنا آسا ہوا سری نگر۔ ہاں۔ او آیا، انہیں ڈٹھا اخبار وچ کہ بھائی ماڑے ملکے لڑائی لگی نی۔ ہاں۔ تے او پھر اتھے آیا، اتنا پھر او مری گیا۔ ہاں۔ کلیان بجی مری گیا، مری گیا، چھ لیاقت علی کو نے گل بات کیتی ہن۔ ہاں۔ قائد اعظم نا جڑا وزیر سا۔ کہ اسے رفلاں دا ہے، ماڑے ملکے او اگ لگی نی۔ ہاں۔ جدوں 1947 جنگ لگی نا، تاں ادوں تساں نی کیا عمر سی؟ 6 سال آسی، 6 سال۔ تے ادوں تس کیا سکولے پڑھنے سیا، کیا کر رہے سیا؟ سکولے قاعدہ پڑھنے پڑھنے، انہیں لڑائی لگی ہے، سکول بند ہوئی گیا۔ ہاں، کیڑے سکولے پڑھنے سیا؟ بوسے گلے ہائی سکول بنا سا۔ اچھا، اچھا۔ تے اس تو بعد جدوں لڑائی لگی تے ادوں تس کدھر گیا؟ اتھوں نا لڑائی لگی، ساڑے گھر خالی کرنے نا آرڈر ہوئی گیا، کوئی کوٹھے سڑنے سے، ہاں۔ تلاشیاں کرنے سے، پھر بڑے ناولی کرنے سے اٹھی۔ ناولی رہنے سے، پھر لڑائی لگی تے اتھے حاضر ہوئی تے اساں ڈٹھی۔ ہاں۔ تھوڑا لڑائی لگی، باقاعدہ اساں فیر ہونے ڈٹھے، اتھے اوپر کھلتے نے اساں۔ پھر بہت لوگ شہید ہوئے، کوئی 10، 12 تھوراٹ شہید ہوئے۔ کوئی بوسے گلے شہید ہوئے، کوئی گچھی دے چھپڑیا ہوئے، کوئی اس طرح نی کتنی نفری شہید ہوئی۔ تے جڑے اسے نے شہید ہوئے، کوئی یاد تھیا انہیں نے ناں؟ ایک کمال صاحب نا پیو آسا علی گوہر خان۔ نمبر 2 ماڑا بھرا جو شریف خان آسا۔ نمبر 3 او آسا سولم خان، بوسے نڑ گلے۔ اچھا، اس طرح کوئی کوڑا کوڑا نا آسا او۔ بوستان صاحب؟ نہیں۔ او آسا کابل خان۔ کابل خان سا، اختیار خان سا، انہاں ہے، ساڑے نمبردار فروزہ نا اختیار خان۔ بہت نفری سی، 36 آدمی موقع رہے تے شہید ہویا سے۔ اے کوئی 36 آدمی کتھے تھوراٹ شہید ہوئے یا؟ کوئی شہید تھوراٹ ہوئے تے کہ جڑے اسے نا علی گوہر خان تے ساڑا کوئی نا شریف بھائیا، اے پونچھا گچھی شہید ہوئے۔ تے تسے نے بھائی اور کتھے پونچھا شہید ہوئے؟ پونچھا شہید ہوئے۔ تے علی گوہر بھائیا پونچھا شہید ہوا، شریف بھائیا پونچھا شہید ہوا، باقی اے کابل خان شہید ہوا، اے کوڑا کوڑا ان اسحاق اور نو پیو ہونا صاحب۔ اختیار صاحب انہاں نمبردار فروزہ نا، او اتھے تے شہید ہوا۔ مری گچھی لیاقت علی کو نے گل بات کیتی ہن۔ ہاں۔ قائد اعظم نا جڑا وزیر سا۔ کہ اسے رفلاں دا ہے، ماڑے ملکے او اگ لگی نی۔ ہاں۔ تے او پھر یہ انہیں رفلاں دس دتیاں، اوہی ٹالیاں چاڑھیا اوراراں نی۔ تے اے رفلاں کوئی پتہ ہے کہ کیڑے آدمی اتھوں اوراراں دیاں؟ او ٹالیاں اوپر چاڑھی دا ہونے اسے نا، او جڑے کنے نینے اسے بندے مزدور۔ ہاں۔ ٹالیاں تے چاڑھیا ہونے اسے بندے ٹنگی نہیں ہوئیاں سے رفلاں دا ٹالا چلانے والا آ گیا ہونا سا۔ او مری گلی اے سارے بیچارے۔ تے ٹالیاں رونے پھر ان کرنل شیر احمد سا ایک پلندری نا، ایک منگل خان صاحب، اے انہیں کمیٹی بنائی، ایک جرگہ کری کمیٹی بنائی۔ ہاں۔ انہیں وچ جو اس ویلے ابراہیم جڑا نو میٹرک پاس آسا، بیرسٹر لا کری دا آیا۔ تے جو انہیں چنی دے ایک چیئرمین بنایا، انہیں آ تو تہاڑی ہیلپ کر رہے ہوں۔ تو اگے گل بات کر تے حکومت کرنے دا رفلاں ہتھیار ہن تے لڑائی واسطے تیار ہو۔ ہاں۔ انہیں پھر رفلاں شفلاں کٹھیاں کیتیاں، اے لگے کسے سٹی، کسے کہاڑی، کسے کی، جو کی کری دا انہیں پھر ایرا تکائی دا کڈھے۔ کسے آشیاں رفلاں۔ قیدی کر رہیا سی، جڑا کوئی چنگا لیڈرشپ آدمی آسا، اس تے قید کر رہیا سی۔ اچھا۔ جڑا عام آدمی آسا، انہیں آرڈر دتنی کہ بھائی سٹی یا کہاڑی یا ہتھوڑا یا مارا نہیں۔ تے کڈھا نہیں ملکے جا تکائی۔ تے براہمن ہونے آسے تھوڑا نہ پرپس ہے۔ ایتھے تھوڑا رے کتے ہندو نے گھر شہرا سے کی؟ اے براہمن ہونے آسے، او ہندو الگ چیز دی، براہمن الگ دے، قوم ایک ہے جی۔ ہاں۔ کہ وچ ذاتاں ہونیاں۔ ہاں۔ انہاں نے گھر پھر ساڑنی وی تے اتھوں تکائی تے کڈھی چھوڑنی۔ مسلماناں تکائی تے کڈھے۔ اچھا، سب اچھا۔ گئے پھر۔ اس ویلے جدوں لڑائی لگی تو انہاں نے ساتھ دینے آسے نا، ساڑا ساتھ نہ سے دینے۔ ہاں۔ پہلے اے براہمن امن نال آسے، نہ سے کی گڑبڑ کر رہے ہیں۔ یا ہری سنگھ رولا بایا تھا، پھر یہ سارے گئے کوٹھے نے۔ پھر بوسے گلے سکول ختم ہوئی گیا۔ اچھا، بوسے گلے سکول ہے، اس ٹائم کیڑے ٹیچر آسے، کوئی استاد کیڑے آسے؟ یہ ٹیچر وہ آسے، کوئی ساڑے پاکستانی آسے ہے کشمیر نے۔ ہاں۔ تے انہاں نا ایک نین سنگھ تے بیلی رام ہونے آسے۔ ہاں۔ دو ہندو آسے جڑے ماسٹر آسے، اساں پڑھانے آسے۔ ہاں۔ قاعدے چ ہونے آسے، کیا پڑھنے آسے، دو آسے۔ ہاں۔ او ہی لڑائیاں نے دور وی گئے نسے بیچارے، کوئی پتہ نہیں مرے، رستے ہی مرے، قیدی نہیں اتنی کیا کی۔ تے انہاں نے گھر رہے تے کتے تھوڑا رہنے ایریا جیسے ہی، انہاں نے گھر رہنے۔ کراں آنے ہوئے، اللہ جانی اے نہیں پتہ، کراں آنے ہوئے۔ ہاں۔ ماسٹر لگنے آسے۔ باقی آپ نے ماسٹر ہونے آسے، اے نیلیے نے، ایک اکبر ماسٹر ہونا سا، ایک صاحب علی ماسٹر ہونا سا، اے اٹھائے۔ او 10ویں والے ہن ٹیبل آ ہوئے جے چنڈ مارا، ٹیبل۔ ہاں۔ 10ویں پڑھنے آسے ساڑے، صوبیدار میجر منا عبدالعزیز، ہاں۔ یونس، بڑے بڑے۔ انہیں پوچھنا سی لگنی نا، ٹیبل اوپر چڑھیا مار رہا سا چنڈا۔ تے ہندو ماسٹر ہونے آسے۔ ایک ڈاکخانے چ ہی لانا سی، او پنشناں دا لوکاں نے فارم آنے سے، او ایشو کرنا سا۔ تے ایتھے ویسے کیا نظام آسا، اگر کوئی ایتھے کوئی قتل ہوئی اچھا یا کی ہوئی اچھا، تاں اس نا انصاف نا کیا کچھ بھی نہیں، کوئی انصاف نہ سا۔ اے پچھے جے رپورٹاں لکھی ہوئیاں، انہیں بوستان اور مڑی پال ہوئے۔ ہاں۔ اے پھر انہیں پھر پچھے کوئی لکھائے، اتنے آدمی مرے، ناں لکھی دتنی ہے، پھر کوئی پنشناں لبھیاں، کسے لبھیاں نہیں۔ جن نے اصلی کم کیتے، انہاں کی لبھا ہے نہیں۔ اچھا، اچھا۔ تے جڑے کوئی نرم آسے، انہاں نے کوئی لکھی ہے بس۔ کوئی پنشناں ہوئیاں تے کوئی نہیں ہوئیاں۔ نہیں، نہیں، جدوں لڑائی ہلے نہ سی لگی نی نا، ہاں۔ تے اس تو پہلے کیا نظام آسا ایتھے؟ تس آٹا تے اے چیزاں کتھوں آننے سیا؟ پہلے ہندوستان نی حکومت آسی تے راشن تے سارے دینے آسے، مہنگائی آسی۔ مہاراجا سارے کی دینا سا ہے نا؟ دینا سا، او نمبردار چوکیدار رکھے نے ہونے آسی۔ باقاعدہ گلا ہن لبنا سا، اور پاکستان وچ آنا سا۔ اچھا، نمبردار، اس دور ہی نمبردار ہونے سے نا؟ نمبردار تے چوکیدار، انہاں نی ڈیوٹی ہونی آسی، کوئی مرے تے نمبردار رپورٹ دینا سا چوکیدار تھانے وچ اچھی۔ ہندو پولیس ہونی آسی۔ اورا ٹائیاں ہونے آسے، اورا ایتھے ہونے آسے۔ اے تھوڑا ری کوئی چوکی آسی انہاں نی کہ نہیں؟ انہاں نی چوکی آسی، ساڑی وی آسی، ساڑے ٹائیاں نے کھریا وی جیل بنانا آسی۔ او بن دمنے پچھے۔ ہاں۔ او جیل اسیں جٹھا۔ ہاں۔ او چر ہونے آسے، اے نیلیے نے، ایک اکبر ماسٹر ہونا سا، ایک صاحب علی ماسٹر ہونا سا، اے اٹھائے۔ او 10ویں والے ہن ٹیبل آ ہوئے جے چنڈ مارا، ٹیبل۔ ہاں۔ 10ویں پڑھنے آسے ساڑے، صوبیدار میجر منا عبدالعزیز، ہاں۔ یونس، بڑے بڑے۔ انہیں پوچھنا سی لگنی نا، ٹیبل اوپر چڑھیا مار رہا سا چنڈا۔ تے ہندو ماسٹر ہونے آسے۔ ایک ڈاکخانے چ ہی لانا سی، او پنشناں دا لوکاں نے فارم آنے سے، او ایشو کرنا سا۔ تے ایتھے ویسے کیا نظام آسا، اگر کوئی ایتھے کوئی قتل ہوئی اچھا یا کی ہوئی اچھا، تاں اس نا انصاف نا کیا کچھ بھی نہیں، کوئی انصاف نہ سا۔ اے پچھے جے رپورٹاں لکھی ہوئیاں، انہیں بوستان اور مڑی پال ہوئے۔ ہاں۔ اے پھر انہیں پھر پچھے کوئی لکھائے، اتنے آدمی مرے، ناں لکھی دتنی ہے، پھر کوئی پنشناں لبھیاں، کسے لبھیاں نہیں۔ جن نے اصلی کم کیتے، انہاں کی لبھا ہے نہیں۔ اچھا، اچھا۔ تے جڑے کوئی نرم آسے، انہاں نے کوئی لکھی ہے بس۔ کوئی پنشناں ہوئیاں تے کوئی نہیں ہوئیاں۔ نہیں، نہیں، جدوں لڑائی ہلے نہ سی لگی نی نا، ہاں۔ تے اس تو پہلے کیا نظام آسا ایتھے؟ تس آٹا تے اے چیزاں کتھوں آننے سیا؟ پہلے ہندوستان نی حکومت آسی تے راشن تے سارے دینے آسے، مہنگائی آسی۔ مہاراجا سارے کی دینا سا ہے نا؟ دینا سا، او نمبردار چوکیدار رکھے نے ہونے آسی۔ باقاعدہ گلا ہن لبنا سا، اور پاکستان وچ آنا سا۔ اچھا، نمبردار، اس دور ہی نمبردار ہونے سے نا؟ نمبردار تے چوکیدار، انہاں نی ڈیوٹی ہونی آسی، کوئی مرے تے نمبردار رپورٹ دینا سا چوکیدار تھانے وچ اچھی۔ ہندو پولیس ہونی آسی۔ اورا ٹائیاں ہونے آسے، اورا ایتھے ہونے آسے۔ اے تھوڑا ری کوئی چوکی آسی انہاں نی کہ نہیں؟ انہاں نی چوکی آسی، ساڑی وی آسی، ساڑے ٹائیاں نے کھریا وی جیل بنانا آسی۔ او بن دمنے پچھے۔ ہاں۔ او جیل اسیں جٹھا۔ ہاں۔ اسے قید کرنا سا، ہاں، کہ تو کیوں آیا، کوکی کیوں ماری؟ تھوڑا کیا کھونی آسی؟ پھر گیو کیوں لال کیتیا، ڈنگر کیوں لال کیتیا؟ اے پھر بڑا او سختی کرنا سا نا۔ تے ادھر دا نہ سا آنا، ہری سنگھ اس آرڈر چلو سا، چمچے چیلے ہونے سے۔ اچھا، نمبرداری نظام آسا؟ نمبرداری نظام، چوکیداری نظام، نمبرداری۔ چوکیدار آ ساڑی ستی مریا، نمبردار کل مریا۔ اے انہاں نی ڈائری ہونی سی، انہاں تنخواہ دینے سے، 5 روپیے چوکیدار ہے، ہاں۔ 6 روپیے نمبردار ہے۔ کہ کوئی مرے، رپورٹ لکھی دیا تھانے۔ کوئی پیدا ہوئے، انہاں رپورٹ لکھی دیا، ناں لکھی دیا، فلانے تہاڑی کا، فلانے سن وچ پیدا ہوا، مریا۔ اے انہاں کولا انٹرویو ہی نیا سے۔ بڑی سختی آسی، پابندی، کھانے پینے نی ہے، آسی کہ قحط آسا، گلے سستے آسے، لیکن لبنا نہ سے، پیسے نہ سے۔ دورا لوگ بجے ٹنگی ہونے سے، راولا کوٹا، واگا، او کوٹلی ستیے نے، تے دریا چڑھنے، پل نہ سی، بیڑیاں ہونیاں سی، بیڑیاں نال چڑھی اورار آنے سی۔ بڑیاں عذاب کٹے لوکیں۔ تے ویسے جدوں مہاراجا ہری سنگھ کدے کتے ادھر ہی کوئی چکر لانا سا کہ نہیں؟ ساڑیاں سرتیں نہیں آیا ادھر۔ ہاں۔ اے ہن بڑے پرانے کو دا پتہ ہوا، ادھر نہیں دورہ نہیں ہونی کیتا۔ اس نا کوئی وزیر نہ سا آنا، قانون ہے اسی سخت اس نی۔ اس کی ڈائری گھر گھر لبھی جانی سی۔ اور انہیں چمچوں کولا پچھی تے سختی کری چھوڑنا سا۔ ادھر کوئی دورے شورے ہونا سی آنے۔ یہ آزادی بعد ہوئی، بڑی مشکل کونے۔ اے جننے بڑے لوکیں قربانیاں دتیاں، اے لوگ پہلے کوئی برما وچ ہوئے، کوئی مصر وچ ہوئے، پورا سکھی سکھی آئے نے ہوئے۔ ہاں۔ تے انہیں پھر او بڑے بڑے لیڈر ہیں، انہیں پوڑی قابو کیتے۔ نہیں۔ انہیں قید کرو، تے لوکل جڑے او کی نہیں کر سکنے۔ تے اے وی چھپی تے نکلی دریا پار گئے اٹھی۔ ماڑا ماما سا سلیمان، میجر سلیمان۔ او انڈیا قید ہی رہیا، جاپان وی ماڑے والد صاحب نال۔ اتھوں چھپی آیا، جاپان وچ چھپی آیا، خیر۔ ادھر آیا، یہ لڑائیاں نا رولا ہویا، پھر چھپی پار گئے کہ بڑے لیڈر پوڑنے سے۔ تے انہیں کولا سزا ہی دینے سے، انہیں کولا معلومات کر رہے سے۔ سیاسی جیل آسے نا۔ تے اے اللہ تعالیٰ رحم کیتا، پھر اے بڑی قربانی دتی لوکیں۔ تے ویسے جڑے انگریزی نی فوج وچ لوک آسے، تے جدوں لڑائی لڑی تے او لوک ہی گھلے کہ نہیں؟ کیڑے؟ جڑے انگریزی نی فوج وچ آسے نا۔ وہ ادھر آئے تے پھر انگریز وہ رہی ہے نا، ادھر آئے تے ادھر اپنی قوم نا جذبہ کری تے وہ لڑائی کیتی انہیں، سکھے نے آسے۔ پریڈاں کرانے سے، کاشن سکھانے سے۔ فوج نی باقاعدہ ترتیب انہیں بنائی نا۔ اچھا، اچھا۔ ابراہیم اتھوں نہیں، یہ خالد ابراہیم اپنے بیٹے چھوڑی، بیویاں چھوڑی تے اتھے آیا۔ اتھوں چھپی تے۔ برقع بائی ابراہیم، عورتاں نا برقع بائی، بچے تے بیویاں اتھے چھوڑی۔ تے گیڑے چا باہر نہیں تھا، یہ ہندوستان ہی نکلن دی نہیں سے۔ انہیں آ میں نکلساں، چوکیدار ہیں، انہیں آ کڑی دی ہے، اس نی بیوی جلی باہر دا، اس کو تلاشی کرو۔ برقع لائی آیا اتھوں، ہے نا؟ برقع لائی اتھوں نکلتا، اتھے اچھی دا انہیں، انہیں بڑے بڑے لوک اکٹھے کری دا، انہیں کولا پھر انہیں سارا فائدہ ایندا۔ تے ماڑا ساتھ دیا دا میں لڑائی تیار کروں۔ پھر انہیں سارے آخے، "تو تیار ہو، گل بات تو کر دے، ہتھیار منگی ہون تے لڑنے ہو۔" پتھر آیا، سٹی آئی، مار رہے ہیں جڑا کہ ساڑا کول ہوا۔ تو انہیں ساتھ دتا۔ کرنل بوستان، ایک ریاڑی مولانا عبدالعزیز صاحب نا کیا کردار آسا، کوئی یاد تھی؟ مولانا عبدالعزیز صاحب۔ جو اے دلیر آسا، تے اے بڑے بڑے جڑے لیڈر آسے، انہیں کابینہ بنائی نا، ابراہیم نے ساتھ دتا۔ انہیں تو اگے گل بات کر تے جڑی کوئی ایرا پارٹی ہے، وہ تیار کری دین، جتنے آدمی چاہیے۔ کیپٹن اطہر خان صاحب جڑا تتروٹا نو، وہ جیل اسیں جٹھا۔ ہاں۔ وہ جیل بھی نہیں بند کر رہا سے، کوئی گھگیا ماری چھوڑا ہے، جیل ہی بند۔ نہیں، کسے جانور ہے کہ نہ سے مار رہے دینے نا؟ کوئی ڈنگرا گوا لاڑ کری کھایا، دھاندا لاڑ کری کھایا، بند کر رہا سے۔ ہاں۔ سزا دینے سے کہ انہیں نہ لال کرائے، ساڑی ماں دا پیو دے۔ نہیں، ویسے کوئی اگر جنگلے اگ لائی چھوڑا تھا، ادو کا ہونا سا؟ جنگلہ اگ لانے سے اس نے خلاف رپورٹ ہونی سی، پنچھاں نیاں تاریخوں کرنے سے لوگ۔ ہاں۔ ہاں، کوئی چیز نہ سا ڈھائی سکنا، کوئی کسے شکار نہ سا کری سکنا۔ بڑی پابندی سی۔ تے ویسے شوائی دا گواں ڈنگر لال کری کھانے سے۔ اچھا، لوگ کھانے دا سے نا؟ کھانے سے، وہ چل لینا سے۔ تے ویسے نماز پڑھے کوئی پابندی آسی اس دور وچ؟ نماز چھپی لکی پڑھنے آسے، نماز آ وہ کیا کرنا، نماز اپنے مولوی پڑھانے آسے ادھر۔ اچھا۔ یہ انہوں نے صرف آرڈر چلنا سا، جیوں عمران آرڈر چلانا، باقی وہ اچھی کر کرن لوڑ نظر نہیں۔ اچھا، اچھا۔ چوکیدار، نمبردار ایسا والا رکھنے سے کہ کوئی شکایت ہے تو اساں کو رپورٹ کرو۔ اچھا، تے جیڑا کوئی مسئلہ ہوا ہے، تسیں کی پونچھا کرنا پینا سا، ہے نا؟ پونچھا سزا دینے سے۔ ہاں۔ سزا 6، 6 مہینے کہا کا پڑنا سا، ہری سنگھ قید کرنا سا۔ ہاں۔ کہ تو کیوں آیا، گھگی کیوں ماری؟ تھوڑا کیا کھونی سی؟ پھر گیو کیوں لال کیتا، ڈنگر کیوں لال کیتا؟ اے پھر بڑا وہ سختی کر رہا سا، قید کر رہا سا۔ ہاں۔ کہ تو کیوں آیا، گھگی کیوں ماری؟ تھوڑا کیا کھونی سی؟ پھر گیو کیوں لال کیتا، ڈنگر کیوں لال کیتا؟ اے پھر بڑا وہ سختی کر رہا سا نا۔ تے ادھر دا نہ سا آڑنا، ہری سنگھ اس آرڈر چلو سا، چمچے چیلے ہونے سے۔ اچھا، نمبرداری نظام آ سا؟ نمبرداری نظام، چوکیداری نظام، نمبرداری۔ چوکیدار آ ساڑی ستی مریا، نمبردار کل مریا۔ اے انہاں نی ڈائری ہونی سی، انہاں تنخواہ دینے سے، 5 روپیے چوکیدار ہے، ہاں۔ 6 روپیے نمبردار ہے۔ کہ کوئی مرے، رپورٹ لکھی دیا تھانے۔ کوئی پیدا ہویا، انہاں رپورٹ لکھی دیا، ناں لکھی دیا، فلانے تاریخ، فلانے سن وچ پیدا ہوا، مریا۔ اے انہاں کولا انٹرویو ہننے سے۔ بڑی سختی آسی، پابندی، کھانے پینے نی آسی کہ قحط آسا، گلے سستے آسے لیکن لبھنے نہ سے، پیسے نہ سے۔ دورا لوگ بوجھے ٹنگی ہونے سے، راولا کوٹا، واہگہ، او کوٹلی ستیاں نے، تے دریا چڑھنے، پل نہ سے، بیڑیاں ہونیاں سی، بیڑیاں نال چڑھی رار آنے سے۔ بڑیاں عذاب کٹے لوکیں۔ تے ویسے جدوں تے مہاراجہ ہری سنگھ کدے کتے ادھر ہی کوئی چکر لانا سا کہ نہیں؟ ساڑیاں سرتی نہیں آیا ادھر۔ ہاں۔ اے ہن بڑے پرانے کو پتہ ہوا، ادھر نہیں دورہ نہیں ہونی کیتا۔ اس نا کوئی وزیر نہ سا آنا، قانون ہے اسی سخت اس نی۔ اس کی ڈائری گھر گھر لبھی جانی سی۔ اور انہیں چمچوں کولا پچھی تے سختی کری چھوڑنا سا۔ ادھر کوئی دورے شورے ہونا سے آنے۔ یہ آزادی بعد ہوئی، بڑی مشکل کونے۔ اے جنہیں بڑے لوکیں قربانیاں دتیاں، اے لوگ پہلے کوئی برما وچ ہوئے، کوئی مصر وچ ہوئے، پورا سکھی سکھی آئے نے ہوئے۔ ہاں۔ تے انہیں پھر او بڑے بڑے لیڈر ہیں، انہیں پوڑی قابو کیتے۔ نہیں۔ انہیں قید کرو، تے لوکل جڑے او کی نہیں کر سکنے۔ تے اے وی چھپی تے نکلی دریا پار گئے اٹھی۔ ماڑا ماما سا سلیمان، میجر سلیمان۔ او انڈیا قید ہی رہیا، جاپان وی ماڑے والد صاحب نال۔ اتھوں چھپی آیا، جاپان وچ چھپی آیا، خیر۔ ادھر آیا، یہ لڑائیاں نا رولا ہویا، پھر چھپی پار گئے کہ بڑے لیڈر پوڑنے سے۔ تے انہیں کولا سزا ہی دینے سے، انہیں کولا معلومات کر رہے سے۔ سیاسی جیل آسے نو۔ تے اے اللہ تعالیٰ رحم کیتا، پھر اے بڑی قربانی دتی لوکیں۔ تے ویسے جڑے انگریزی نی فوج وچ لوک آسے، تے جدوں لڑائی لڑی تے او لوک ہی گھلے کہ نہیں؟ کیڑے؟ جڑے انگریزی نی فوج وچ آسے نا۔ وہ ادھر آئے تے پھر انگریز وہ رہی ہے نا، ادھر آئے تے ادھر اپنی قوم نا جذبہ کری تے وہ لڑائی کیتی انہیں، سکھے نے آسے۔ پریڈاں کرانے سے، کاشن سکھانے سے، فوج نی باقاعدہ ترتیب انہیں بنائی نا۔ اچھا، اچھا۔ ابراہیم اتھوں نہیں ہے، خالد ابراہیم ہے، اپنے بیٹے چھوڑی، بیویاں چھوڑی تے اتھے آیا۔ اتھوں چھپی ہے۔ برقع بائی ابراہیم، عورتاں نا برقع بائی، بچے تے بیویاں اتھے چھوڑی۔ تے گیڑے چا باہر نہیں تھا، یہ ہندوستان ہی نکلن دی نہیں سے۔ انہیں آ میں نکلساں، چوکیدار ہیں، انہیں آ کڑی دی ہے، اس نی بیوی جلی باہر دا، اس کو اب تلاشی کرو۔ برقع لائی آیا اتھوں، ہے نا؟ برقع لایا اتھوں نہیں تھا، اتھے اچ دا انہیں، انہیں بڑے بڑے لوک اکٹھے کری دا، انہیں کولا پھر انہیں سارا فائدہ ہندا۔ تے ماڑا ساتھ دیا دا میں لڑائی تیار کروں۔ پھر انہیں سارے آخے، "تو تیار ہو، گل بات تو کر دے، ہتھیار منگی ہن تے لڑنے ہو۔" پتھر آیا، سٹی آئی، مار رہے ہیں جڑا کی ساڑا کول ہوا۔ تو انہیں ساتھ دتا۔ کرنل بوستان، ایک ریاڑ مولانا عبدالعزیز صاحب نا کیا کردار سا، کوئی یاد تھی؟ مولانا عبدالعزیز صاحب۔ جو اے دلیر آ سا، تے اے بڑے بڑے جڑے لیڈر آ سے، انہیں کابینہ بنائی نا، ابراہیم نے ساتھ دتا۔ انہیں تو اگے گل بات کر تے جڑی کوئی ایرا پارٹی ہے، وہ تیار کری دین، جتنے آدمی چاہیے نہیں۔ کیپٹن عطر خان سا جڑا تتروٹا نو ہونا سا۔ انہیں لوکاں پھر تنظیم بنائی جائے، لوک جڑے رفلیں نی، لکڑی نی رفلاں بنائی جائے، ٹریننگ کر رہا سے۔ ٹریننگ کتھے ہونی سی، کوئی یاد تھی آ؟ ہاں؟ ٹریننگ کتھے ہونی سی؟ ٹریننگ او بن غریب خان کوٹا، او، کیا نام، کوٹلیا ہیٹھ بن چھیتر جڑے ہونے سے اتھے۔ اچھا۔ ہاں، اے غریب خان ہے، ساڑیاں مومناں نا نانا سا۔ اے ساڑیاں مومناں نا نانا سا۔ اس نے پہلے فوج وچ نوکری کری آنے سے نو۔ تے اس کی آخنے آ، "تو انہیں ٹریننگ دے۔" کیونکہ لڑائی نا جدوں ہوا چلی ہے نہیں نا، جیوں اس ویلے گڑبڑ ہے، لوکاں تیاری شروع کری چھوڑی۔ انہیں ٹریننگ دتی، انہیں لکڑیاں رفلیں بنائی نا، لکڑیاں نیاں۔ انہیں کی نساں ہی بھجا تیز کیتیاں، پھر یہ جو ہی یونٹاں کھڑیاں ہوئیاں، ایک اینی فوج کھڑی کی، انہیں 20 روپیے، 15 روپیے تنخواہ دینے سے۔ اے پھر گچھی دا بھرتی ہوئی ہے۔ کیوں سکھاں نال نہیں دا اگے ہور لڑائی لگی نہیں آسی، ہور تیز ہوئی ہے۔ اس ویلے نے ایڑے نے پھر کوئی پنشن آئے تے کوئی مری ہے بیچارے۔ تے جیسا پیر جڑا معاہدہ ہویا سا کوئی یاد تھیا؟ ہاں؟ جیسے پیرا جڑا معاہدہ ہویا سا، اس نا کوئی یاد تھی یا نہیں؟ نہیں، نہیں، جیسے پیرا نو معاہدے نو یاد نہیں ہے۔ پچھے قیوم ہوراں نے انہاں سے تقریراں کیتے ہیں۔ اوہ پہلکی سرخی ہے، ایوں آ، ایوں آ ہے۔ ماجدے شاجدے نہیں یاد، اتنا نکا۔ یہ تھے ہمارے ساتھ سردار سہد محمد، جنہوں نے اپنی آنکھوں دیکھا حال آپ لوگوں کے سامنے بیان کیا۔ اپنے میزبان زریاب فیض کو دیجیے اجازت، پھر ملیں گے ایک نئی ویڈیو کے ساتھ۔ اسلام آباد، ویکینڈ نیوز، ریاست جموں و کشمیر۔